منفرد لب و لہجے دے بڑے خوبصورت شاعر اور اساݙے کول اساݙے سرائیکی دھرتی دے، سرائیکی زبان دے مہان شعراء کرام اڄ ساݙے نال موجود ہن۔ اور اوں توں بعد نیاز لیاقت چولستانی اتھاں اپݨی آواز دا جادو جڳیسن۔ میں سئیں آصف خان صاحب کوں وی میں خوش آمدید آکھیساں، Chairman Department of English Literature، آپ سر تشریف گھن آئے ہو، اللہ تہاکوں سلامت رکھے۔ کہ او آہدن، ساݙے پیریں گھنگرو شوق دے ہن، ساݙے پیریں گھنگرو شوق دے ہن، اساں نئیں تھکدے جتھ کتھ نچوا۔ اساں نچݨا ہے تیݙیاں انڳلیں تے، تھتھ نال بھانویں بے تھتھ نچوا۔ بھانویں مسجد نے بھانویں مندر ڄل، بھانویں اتھ نچوا، بھانویں اتھ نچوا۔ تیݙے ارشد ہتھ جو آ ڳئے ہیں، تیݙی مرضی ہے ساکوں جتھ نچوا۔ اور سرائیکی زبان دا ہک وݙا شاعر، اوکوں سݙݨ کنے پہلے میں انہاں دی ہی ایویں ݙو لائناں کہ لب تے لفظیں دا کال ہے مرشد، اندری اندر دھمال ہے مرشد، کتواں ݙینہہ ہے روزیت ٻیٹھے ہیں، ہنج دا پاݨی حلال ہے مرشد۔ استقبال کریسو، تشریف گھن آسن سئیں امان اللہ ارشد۔ سئیں مخلص صاحب، ہݨ تساں اسلام آباد ہوندو، تساں میزبان کینویں رہ ڳئے، اساں میزبان ہیسے۔ سارے محترم مہمانیں کوں السلام علیکم۔ بس ایویں چھوٹے چھوٹے شعر آکھداں، جیویں ݙوہڑے ہوندن تقریباً، چلو ایویں سمجھ گھنو۔ ہک ݙوہڑا تہاݙی بارگاہ اچ، جو تیݙے گروی لاتھے لوک ہاسے، تیݙے گروی لاتھے لوک ہاسے، جئیں حال چھکائی اساں چھک پئے ہیں۔ تیݙے گروی لاتھے لوک ہاسے، جئیں حال چھکئی اساں چھک پئے ہیں۔ تیݙے پیریں پاتی پائل دے ہر گھنگرو نال چھݨک پئے ہیں۔ تیݙے ناں تے نہ کوئی حرف آوے، ہیں ݙر توں ݙسکیاں ݙک پئے ہیں۔ ہݨ ارشد نال نی ٹر سڳدے، ساکوں معاف کریں اساں تھک پئے ہیں۔ محبتاں تہاݙیاں۔ ایویں ہک ٻیا ݙوہڑا، جو راہ ریتڑ ہن، توں نازک ہئیں۔ راہ ریتڑ ہن، توں نازک ہئیں، میݙے ساہ دی ݙور تے ٹردا ڄل۔ راہ ریتڑ ہن، توں نازک ہئیں، میݙے ساہ دی ݙور تے ٹردا ڄل۔ توں قدم رکھیں، دل دھک تھیوے، دھڑکن دے شور تے ٹردا ڄل۔ توں قدم رکھیں، توں قدم رکھیں، دل دھک تھیوے، دھڑکن دے شور تے ٹردا ڄل۔ تے جے اکھ توں ونڄݨئی دامن تئیں، جے اکھ توں ونڄݨئی دامن تئیں، میݙی ہنجھ دے زور تے ٹردا ڄل۔ میں کتھ ڈھہہ پیاں نہ ݙیکھ ارشد، توں اپݨی ٹور تے ٹردا ڄل۔ ٻہوں مہربانی۔ تے تیݙے ناں دی چنری ڳل پاتم، تیݙے ناں دی چنری ڳل پاتم، او جچدی ڳئی، میں نچدی ڳئی۔ تیݙے ناں دی چنری ڳل پاتم، او جچدی ڳئی، میں نچدی ڳئی۔ میݙے ݙند ݙند کوں کھل ویڑھ ڳئی، کھل پچدی ڳئی، میں نچدی ڳئی۔ تے کوئی سینے شوق دی چڑنگ لڳی، بھا مچدی ڳئی، میں نچدی ڳئی۔ میکوں ارشد نچݨ دا ݙا نہ ہا، دل نچدی ڳئی، میں نچدی ڳئی۔ ٻہوں مہربانی۔ ڈھیر سوہݨا سݨدے ٻیٹھو۔ میں تہاکوں تھکاوݨ نہیں چاہندا، جو حالات بدلدے ݙیکھ کرئیں توں ہی بدلیا ڳئیں، تیکوں کیا تھی ڳئے؟ حالات بدلدے ݙیکھ کرئیں توں بدلیا ڳئیں، تیکوں کیا تھی ڳئے؟ میکوں ݙیکھ تے جیندا ہاویں کل، اڄ ݙیکھدا نہیں، تیکوں کیا تھی ڳئے؟ میکوں ݙیکھ تے جیندا ہاویں کل، اڄ ݙیکھدا نہیں، تیکوں کیا تھی ڳئے؟ میݙا حق تاں نہیں اے ڳالھ پچھاں، میݙا حق تاں نہیں اے ڳالھ پچھاں، پر پچھداں سئیں، تیکوں کیا تھی ڳئے؟ نوھی لڳدا ارشد اوہو ہئیں، جے اوہو ہئیں تیکوں کیا تھی ڳئے؟ ڈھیر نواز۔ حالات بدلدے ݙیکھ کر، حاضر، میں حاضر، میں حاضر۔ حالات بدلدے ݙیکھ کرئیں توں بدلیا ڳئیں، تیکوں کیا تھی ڳئے؟ میکوں ݙیکھ تے جیندا ہاویں کل، اڄ ݙیکھدا نہیں، تیکوں کیا تھی ڳئے؟ میݙا حق تاں نہیں اے ڳالھ پچھاں، پر پچھداں سئیں، تیکوں کیا تھی ڳئے؟ نہیں لڳدا ارشد اوہو ہئیں، جے اوہو ہئیں تیکوں کیا تھی ڳئے؟ میں پیش کریندا پیاں جو تیݙے در توں گھر تئیں راہ تاں ہن، تیݙے در توں گھر تئیں راہ تاں ہن، اے نہیں جو ٻئے پاسے رستہ ہی کائنا۔ تیݙے در توں گھر تئیں راہ تاں ہن، پر روح گھر تے گھیر اتھائیں کھڑ ڳئے۔ تیݙے در توں گھر تئیں راہ تاں ہن، روح گھر تے گھیر اتھائیں کھڑ ڳئے۔ میݙے نیناں نیت نماز کھڑے، بھاویں جتنی دیر اتھائیں کھڑ ڳئے۔ تے تیݙے راہ تے نظرے پیر جتھاں، میݙی سیت دا پھیر اتھائیں کھڑ ڳئے۔ تیݙے سݙ دی جتھ آئی کئو کن وچ، میݙے ارشد پیر اتھائیں۔ میکوں لڳدے بھئی ݙوہڑے بڑے سواد نال سݨدے پیو۔ میݙا روح آ غزل پڑھاں، باقی چلو۔ ساݙے پیار دے خود اندازے لا، ساݙے پیار دے خود اندازے لا، اساں پیار اچ خواب لہو کیتے۔ ساݙے پیار دے خود اندازے لا، اساں پیار اچ خواب لہو کیتے۔ تیݙی آمد تے ساݙی ہر پپلی ہنجواں دے نال وضو کیتے۔ تیݙی آمد تے ساݙی ہر پپلی ہنجواں دے نال وضو کیتے۔ ݙسے رام تیں ارشد رام آکھے، ݙسے رام تیں ارشد رام آکھے، تیں آکھے ہو، اساں ہو کیتے۔ ݙسے رام تیں ارشد رام آکھے، تیں آکھے ہو، اساں ہو کیتے۔ تیݙے حکم تے کھوہ کھݙ کیا ݙیکھݨ، اساں اکھیں نور تے دھو کیتے۔ ٻہوں محبت، ٻہوں محبتاں تہاݙیاں، نوازش۔ میں ایویں سارے رنگ چھوٹے تھوڑے تھوڑے پیش کریندا پیاں۔ تہاݙیاں ڈھیر ساریاں محبتاں، توجہ نال سݨدے پیو۔ اچھا، ہک قطعہ پیش کرݨ چاہندا پیاں پہلے، اندر ݙو شعر ترے۔ جو کوئی کوئی ڳالھ تاں ٹھا لڳدی ہے، کوئی کوئی ڳالھ تاں ٹھا لڳدی ہے، سدھی ہاں وچ آ لڳدی ہے۔ کوئی کوئی ڳالھ تاں ٹھا لڳدی ہے، سدھی ہاں وچ آ لڳدی ہے۔ پر ماچس نال چھڑا نہیں لڳدی، ڳالھیں نال وی بھا لڳدی ہے۔ ماچس نال چھڑا نہیں لڳدی، ڳالھیں نال وی بھا لڳدی ہے۔ جو میں پیش کریندا پیاں، بس اے آخر وچ غزل دے۔ ارے رس پووݨ دا میں توں ودھ کے۔ سئیں دا فرمان ہے پراݨے ݙوہڑے جو تیݙے رسݨ دا میں توں وی زیادہ سرکار عذاب نبھائے بوچھݨ۔ تیݙے رسݨ دا میں توں وی زیادہ سرکار عذاب نبھائے بوچھݨ۔ میݙے سر کولوں تیݙے پیریں تئیں کئی واری آئے تے ڳئے بوچھݨ۔ میݙے سر کولوں تیݙے پیریں تئیں کئی واری آئے تے ڳئے بوچھݨ۔ احساس تاں کر، تیݙے منتیں وچ میݙا لیراں لیراں تھئے بوچھݨ۔ دلدار منیج پو توں ارشد، ارمان کیاں پچھے سہے بوچھݨ۔ بس میں غزل دے ݙو شعر جو خوف توں کمرہ کمبدا پیا ہے، خوف توں کمرہ کمبدا پیا ہے، ہر شے ݙردی پئی ہے۔ خوف توں کمرہ کمبدا پیا ہے، ہر شے ݙردی پئی ہے۔ دل میݙا پیا دھڑکدا ہے یا ریل گزردی پئی ہے۔ خوف توں کمرہ کمبدا پیا ہے، ہر شے ݙردی پئی ہے۔ دل میݙا پیا دھڑکدا ہے یا ریل گزردی پئی ہے۔ تے میں سگریٹ دے دھوں وچ بݨدیاں صورتاں ݙیکھݨ ٻہہ ڳیاں۔ میں سگریٹ دے دھوں وچ بݨدیاں صورتاں ݙیکھݨ ٻہہ ڳیاں۔ کہیں سݙ مارے کتھ گم تھی ڳیو، چاہ اتھ ٹھردی پئی ہے۔ کہیں سݙ مارے کتھ گم تھی ڳیو، چاہ اتھ ٹھردی پئی ہے۔ تے یار بھراویں دے ݙیکھݨ وچ ٻال وݙے پئے تھیندن۔ شعراء واسطے شعر جو یار بھراویں دے ݙیکھݨ وچ ٻال وݙے پئے تھیندن، پر ہولے ہولے ویڑھے وچ دیوار اسردی پئی ہے۔ یار بھراویں دے ݙیکھݨ وچ ٻال وݙے پئے تھیندن، ہولے ہولے ویڑھے وچ دیوار اسردی پئی ہے۔ تے ساݙے گھر دی ٹالھی ٹوٹے تھی تھی ڈھاندی پئی ہے۔ ساݙے گھر دی ٹالھی ٹوٹے تھی تھی ڈھاندی پئی ہے۔ لڳدے چھورے تھیندے پئے ہوں، ماء اڄ مردی پئی ہے۔ اے تاں غزل دے شعر ہن۔ ہݨ اڳوں تھوڑا جیہا تغزل سݨو ایویں۔ ہاں، اور نہ ہندے ایہا غزل دے وچ میں پیش کریندا پیاں نویں شعر۔ توجہ کریسو۔ جو جیڑھا دل دے بورڈ دے وچوں دھواں اٹھدا پیا ہے، جیڑھا دل دے بورڈ دے وچوں دھواں اٹھدا پیا ہے، لڳدا ہے جو کہیں جاہ تے کوئی تار ٹکردی پئی ہے۔ جیڑھا دل دے بورڈ دے وچوں دھواں اٹھدا پیا ہے، لڳدا ہے جو کہیں جاہ تے کوئی تار ٹکردی پئی ہے۔ تے میݙی وستی آیا ہے او غیر دی کار تے چڑھ تے۔ میݙی وستی آیا ہے او محبت، میݙی وستی آیا ہے او غیر دی کار تے چڑھ تے، دل بھانویں جو سڑدا پیا ہے، اکھ تاں ٹھردی پئی ہے۔ میݙی وستی آیا ہے او غیر دی کار تے چڑھ۔ میں پچھوں فرمان تے پچھلا شعر ولا سݨاؤ۔ ٻہوں محبتاں۔ ہک دفعہ اپݨے واسطے ہک دفعہ بھلا تاڑی مارو چا۔ اپݨے جو جیڑھا دل دے بورڈ دے وچوں دھواں اٹھدا پیا ہے، لڳدا ہے جو کہیں جاہ تے کوئی تار ٹکردی پئی ہے۔ تے میݙی وستی آیا ہے او غیر دی کار تے چڑھ تے۔ میݙی وستی آیا ہے او غیر دی کار تے چڑھ تے، دل بھانویں جو سڑدا پیا ہے، اکھ تاں ٹھردی ہے۔ اور اساں وی ہݨ ہوں وانگے بے ایمانیاں سکھ ڳیوں ارشد۔ اساں وی ہݨ ہوں وانگے بے ایمانیاں سکھ ڳیوں ارشد، جیلھے پچھدے آکھ ݙیندے ہوں ٹھیک گزردی پئی ہے۔